السلام علیکم، میں ایں ٹائم آیا کھڑاں بازار دے وچ، بازار سارا بند ہے۔ اے بلوچ کھڑے شیر زمان، ایندے نال حال وال کرینے ہیں۔ ونڄ کے تہاکوں روڈ دی پوزیشن ݙکھینے ہیں، جیویں کل اساں ویڈیو پوسٹ کیتی ہئی، ٻہوں ہی اچھا رسپانس آئے۔ تساں دوستاں سپورٹ کیتی ہے، انشاءاللہ ونڄ کے روڈ ݙکھینے ہیں۔ اسپیشل تہاݙے واسطے ویندا پیاں میں۔ میں آکھیا ݙیکھو روڈ کتھاں پہنچے کہ دوستاں کوں میں اپڈیٹ ݙیواں۔ ایں ٹائم ݙیکھو بازار وچ سارے دکاناں بند ہن۔ اے مارکیٹ ݙیکھو، اے وی بند ہے۔ اے مارکیٹ ݙیکھو، اے وی بند ہے۔ اچھا، ایں ٹائم تھیندے پئن 11 وڄ کے 2 منٹ۔ بلوچ سݨا حال، خیریت ہے؟ خیر ہے یارا۔ چوکیدارا کریندے کھڑے وے؟ جی ہاں۔ ٹائم کتنا تھیندا پئے؟ ٹائم 11۔ ایں ٹائم میں ہکلا ویندا پیاں ویڈیو بݨاوݨ؟ جی ہاں، بالکل ہکلا۔ اسپیشل؟ ہکلا۔ ٹھیک ہے۔ ڈیوٹی کریندے کھڑے وے؟ جی ہاں، اللہ دے حکم نال کرنا۔ ٹھیک ہے، ٻہوں مہربانی۔ ہاں۔ سارے مارکیٹاں بند پئن۔ 11 وڄ کے 3 منٹ تھیندے پئن ہݨ۔ میں آکھیا ونڄاں دوستاں کوں ویڈیو ݙکھاواں، روڈ ݙکھاواں، کتھاں پہنچے، اور تساں سپورٹ کرنی ہے، ویڈیو کوں شیئر کرنا ہے کہ سارے لوکاں کوں پتہ لڳ ونڄے۔ شکر ہے کہ ساݙا روڈ بݨدا پیا ہݨ۔ پہنچݨ والا اݙے تے، اے دوستاں نال حال وال کرینے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ فرید بھائی، کیا حال ہے؟ خیریت ہے؟ چنڳے وے؟ امان ہے۔ سݨاؤ حال جی۔ اللہ دا شکر۔ اعجاز بھائی، رمضان بھائی، چنڳے وے؟ کر لینے روڈ دا؟ ہاں، روڈ تھاݨے کرایا پیا۔ دکاناں کھلے پئن، بند ہن؟ اݙا کھلا ہے، بند ہے؟ اݙا کھلا پئے۔ اخترے والی بیکری؟ اخترے والی بیکری بند تھی ڳئی ہے۔ روڈ اچھا۔ بݨدا پئے نا، ساری مٹی وغیرہ ہوتی ہے نا۔ اچھا۔ ایں وجہ نال بیکری بند کر چھوڑی۔ اچھا، ساݙے ویڈیو ݙیہدے رہندے وے تساں؟ ویڈیو بہت زبردست ہوندے، ماشاءاللہ۔ اچھا۔ بازار تو تھوڑا رونق ݙکھاؤ چا نا۔ بازار دی رونق۔ بلب وغیرہ لڳا، لائٹنگ ہوندی۔ ہاں، شکر ہے، لائٹنگ ہے پئی، اڳے اندھارا ہوندا ہئی۔ جی ہاں۔ تے لائٹنگ وغیرہ ہے پئی، میں ویندا پیا روڈ دی ویڈیو بݨاوݨ۔ جی ہاں۔ جتنے میرے فین ہن، انہاں کوں ویڈیو ݙکھیندے ہیں۔ جی ہاں، روڈ انشاءاللہ ہے تک آ ڳئے تھاݨے تک۔ اچھا۔ بھائی انشاءاللہ ہݨ کم شروع کریسن، روٹی کھاندے پئن۔ اچھا۔ تے اوندے بعد شروع کریسن۔ امید ہے کہ انشاءاللہ۔ کہے تک؟ کالج تک۔ اڄ؟ جی ہاں۔ شکر ہے، کالج تک بݨدے۔ ٻہوں مہربانی۔ شکریہ۔ تساں دوستاں دی سپورٹ دی ضرورت ہے، ٻہوں مہربانی۔ اللہ ٻہوں ݙیونے۔ شکریہ۔ میں پہنچ آیا، اݙے دی اے پوزیشن ہے اور اݙا ہک سبزی والی دکان کھلی پئی ہے، اخترے والی بیکری وی بند ہے، اندھیرا ہے کافی۔ اور اے آیا کھڑا میں مین اݙے والی چھاں تے، ݙیکھو روڈ تے چڑھا کھڑا، ݙیکھو اے سامݨے مشینری آ ڳئی ہے، روڈ اتنے تک بݨدا پیا ہے۔ اے ݙیکھو لک والی مشین وی آ ڳئی ہے، لیکن روڈ جیڑھا ہے ایں چھاں تے آ ڳئی ہے، ولی داد والے حلوے والی برانچ دے سامݨے نظر آندی پئی ہے۔ ایں چھاں تک روڈ تقریباً لک سٹی پئی ہے، اتنے تک پہنچ آسے۔ ݙیہدے پئے وے ٹریفک، مطلب اے تک لک سٹیج ڳئی ہے، روڈ کالا تھیا پئے۔ امید ہے انشاءاللہ ایکوں مین اݙے دے بازار دے سیدھے تے گھن آسن۔ ایں ٹائم میں آیا کھڑا ولی داد دی پہلی برانچ، تھاݨے دے سامݨے والی۔ بلا، ہاں۔ حال سݨا۔ کوئی روڈ دا وزٹ کیتی، شکر ہے ساݙا روڈ پکا تھیندا پیا یارا۔ جی ہاں، روڈ ٻہوں مزے دا آندا پیا جیویں۔ اچھا۔ ٻہوں خوش ہیں روڈ تے۔ مزہ کریندا پیا ہے؟ ٻہوں مزے the road ہے۔ تیکوں میں ڳولیندا ہم، نظر نہ آیا بھیجو۔ بابر خان بݨویندا پیا جیڑھا ایں چ رلا ودے۔ کیسے؟ اپݨی ایں دے وچ او ݙیندا پیا ہے۔ انٹرویو ݙیندا پیا اپݨا۔ اچھا نا، ݙیکھو روڈ دے ݙیہدے ہیں، ݙیکھو کے ݙیہدے ہیں۔ اے جیویں 14ویں موڑ تک پہنچا پئی۔ نہیں، جیویں او سامݨے مشیناں ݙسدے کھڑے ہن، تھاݨے دے سامݨے۔ مشیناں ݙسدیاں کھڑیاں نا، تساں ونڄ کے ݙیکھو نا، سارا روڈ بݨا پیا ہے۔ ڄلوں نا، تھوڑا ݙیہدے آئیں۔ نا، صحیح روڈ ہوسی، ہک نمبر ہوسی انشاءاللہ۔ ڄلوں ݙیکھوں ݙیکھوں۔ ڄلو ݙیکھو ݙیکھاں۔ آ ڄلوں۔ روڈ کوں یا کام کرو ݙیکھاں۔ آ ڄلوں ݙیکھوں۔ ڄلو، ڄلو۔ آؤ۔ اچھا، ایں ٹائم انہاں دی اے بورڈ اتھاں لڳا کھڑے، مشیناں ہݨ انہاں دے چالو تھی ڳئن۔ میں سݨے کہ روٹی کھاندے پئن، لیکن آواز آندا پئی ہے، قریب ونڄ کے تہاکوں ݙکھیناں۔ اے تھاݨے دے سامݨے میں ݙیکھو پہنچا کھڑاں، اور اے نال اپݨا ماما بلا وی ہے پیا، بلال، ٹھیکیدار صاحب۔ آ ݙیکھو ڄلوں اڳوں تے ہݨ۔ تھاݨے دے سامݨے اے لک سٹی پئی، میں سمجھے کہ روڈ بݨ ڳئے، ٻہوں خوش تھیاں، لیکن اے جیڑھا ہے نا، اے لک سٹی پئی ہئی۔ ݙیکھو اے لک وی نہیں، اے کالا تھیا پئے صرف۔ ݙیہدے پئے وے۔ انشاءاللہ مکمل تھی ویسی۔ میں ایں ٹائم مشیناں کول پہنچ ڳیاں، روڈ دا کم شروع ہے، لیکن اے آہدن کہ ایں ٹائم ہکا گݙی ٻئی آوݨی ہے۔ اے آہدن ہک گݙی ٻئی آوݨی ہے، روڈ دا کم شروع ہے۔ میں اتھاں حاجی شاہ نواز علی سراں کول پہنچ ڳیاں۔ سراں دے سامݨے اے تک روڈ آیا پئے ایں ٹائم۔ اے چھوہر چھکر وی کھڑن۔ شغل لئی ودن۔ میں روڈ تہاکوں ݙکھینا، اتنے تک روڈ آ وڑے۔ اے ݙیکھو، اتنے تک روڈ بݨ ڳئے، شکر ہے۔ اے کافی ترے چار مشیناں کھڑن۔ ݙیکھو، اے روڈ بݨاوݨ والی ہے، اے ݙو چار رولے کھڑن۔ روڈ نظر آندا پئے۔ اے پرلی سائیڈ والا روڈ راہندا پئے، ایں سائیڈ تے روڈ بݨ ڳیا ہے۔ ایں سائیڈ تک روڈ بݨ ڳیا، شکر ہے۔ رولے چالو کھڑن۔ ایں ٹائم میں آ